السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من حسن اسلام المرء، مردم اسلام خوبصورتی ہمے چیز توکا ایں، ترکہ، کہ آ یلہ بداں، ما لا یعنیہ، ہما چیزاں کہ آ بیکاراں، ہرچی کہ بے فائدہ ایں چیزاں، ہرچی کہ آئی تعلق نیستیں، آ چیزاں انسان یلہ بداں۔ انسان اسلام خوبصورتی، اسلام ڈولداری ہمے چیز توکا ایں۔ انسان فضولیں گپاں، فضولیں عادتاں، فضولیں مجلساں، ہر چیز کہ آئی فائدہ نہ داں و ہر چیز کہ آنی نقصان ایں، آہاں یلہ بداں، تو انسان، یعنی اسلام خوبصورتی ہمے چیز توکا ایں۔ اے چیز توکا بہتری ہستیں۔ و فضولیں چیزاں، فضولیں گپاں، فضولیں دیوان و مجلساں، فضولیں عادتاں، یعنی آ چیزے کہ آئی انسان فائدہ نہ داں، آ چیزاں یلہ بداں، تو اسلام خوبصورتی انسان ہمے چیز توکا ایں۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔